اڙي خدا جي ڪا شهباز توکي بار ها انهي کي ته شاعري ٻڌايان شهباز شهباز اڙي اٿي ته سهي اٿي ته سهي ڇا ٿيو اڙي ادا هي شاعري لکي آيو آهيان نئين شاعري آ مونکي ٻڌاء ته وري ڪيئن ڪهڙي مون شاعري ڀلي ٺاهي آ يا ڪيئن ٺاهي آ اڙي يار ڇڏ سمهڻ ڏي مونکي يار سمهين ڇا ڪندين سڄي زندگي ستو آهين هونء به چون ٿا ننڊ نڀاڳ جي هوندي آ. اي آئون رات جو ڊيوٽي تي ويندو آهيان يار. ها ها ٻڌ ٻڌ شاعري منهنجي ٻڌ تون. دلبر سان ملڻ ويس پر رستي ۾ مون کي ڪتن ڊوڙايو. دلبر سان ها هڪڙو منٽ بيٺ دلبر سان ملڻ ويس مون کي رستي ۾ ڪتن ڊوڙايو. ڪتن کي مون پٿر کڻي هنيو تيسين پٿر محبوب کي مغز ۾ وڃي لڳو. يار ان تي ڇڏ ان بڪواس شاعري کي يار جان ڇڏ سمهڻ ڏي تون. اڙي اڙي بي بي هي هي هيٺين هڪڙي سٽ رهي آ باقي. اڄ محبوب جو ديدار ٿيڻ وارو هو تيسين محبوب جو سهرو اچي ويو. ديدار ٻڌ ته سهي. ديدار ڌوڙ ٿي ويو ديدار ڌوڙ ٿي ويو. تون پاڻ وڃي ڌوڙ ٿي جان ڇڏ يار سمهڻو آ مونکي تون مهرباني ڪري هڪڙي ڪجهه به ڪونهي تنهنجي شاعري ۾. هڪڙي سٽ رڳو آخري وڃي ٻڌ. ديدار ٿيڻ وارو هو ۽ ڇا لکيل آ اڳيان هي هي ڇا لکيل آ؟ الائي شايد تنهنجي رائٽنگ ڪنهن کي سمجهه ۾ ايندي مونکي ٻڌاء. ها بي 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 ها مونکي خبر آ مون لکيو آ. دلبر سان ديدار ٿيڻ وارو هو پر تيسين اچانڪ الائي ڇا ٿيو الائي ڪٿان نڀاڳو اچي ويو جيڪو ديدار هيئن ٿيو ديدار هيئن ٿيو چئبو آ ته ايئن هوندو آ معني ايئن جيڪا شاعري اڄ جيڪا مون لکي آ نه تنهنجي ڪنهن ڪم جي شاعري ڪونهي تون جان ڇڏ مونکي ادا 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 ڏس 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 ٻي ٻي نئين شاعري توکي آئون ٺاهي ڏيان ان ۾ نالو وري تنهنجو ٿو هڻان شاعر شهباز ٻڌ ٻڌ ته سهي ٻڌ ادا تون ٻڌ ته اڙي مونکي منهنجي شاعري ٻڌ آئون چوان ٿو منهنجي شاعري ٻڌ ٻي هي جيڪي هيٺان جيڪي سٽ مون هتي جيڪا لکي هئي نه اها الائي ڪيڏانهن وئي ٻي ٻي تنهنجو روز ملڻ مون کي سورن لان ٿي ويو تنهنجو روز ملڻ منهنجو سورن ۾ ساهه نڪري ويو دلبر پنڌ ۾ هو پر وچان ڪتو ٽنگ ۾ چڪ هڻي ويو وچان ڪتو ٽنگ ۾ چڪ هڻي ويو. يار يقين ڪر صفا معنيٰ جهڙي چئجي نه اهڙي بيڪار شاعري آ تنهنجي. ها ها پو پو مون تون منهنجو دماغ نه کاء تان اٿي ۽ سمهڻ ڏي مونکي. ها ها ته سمهندين تون اڳي سمهندو ڪونهين ڇا بابا ته سمهين ڇا ڪندين تون هڪڙو آئون رات جو ڊيوٽي تي ويندو آهيان. ڀلا ٻڌ جدائي واري شاعري ٺاهيان يا ملڻ واري شاعري ٺاهيان. مونکي ڪا شاعري تنهنجي ڪونه ٿي کپي مونکي سمهڻو آ رڳو سمهڻ ڏي بس. بي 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 توکي جدائي واري به ته آئون هينئر ئي سٽ لکي ڏيان هڪڙي جدائي وارو ٻڌ ته سهي اچي ته سهي توکي اوجاڳو ڪهڙو آ توکي. آئون چوان پيو ڊيوٽي تي ويندو آهيان رات جو يار تون جان ڇڏ منهنجي. ها ڊيوٽي تي ويندو آهين ته ڇا هڪڙي شاعري ٻڌندين ته توکي ڇا ٿيندو بابا هي. جان ڇڏاء هاڻي اها آخري اٿئي ها. ها آخري ته توکي ٻڌايان آخري شاعري هيئن آ ته محبوب محبوب ڪيڏانهن ويو بي بي ها بي بي محبوب سان منهنجو ملڻ ٿيو پر گهوڙا محبوب الائي ته ڪيڏانهن ويو ديدار بند ٿي ويو منهنجو يار رسي ويو هو غيرن بند ڪري ڇڏيو هيئن ٿي ويو سڄو مسئلو ائين هو. شاعري جي نه چئجي هو آ نه هو تون جان ڇڏ منهنجي معنيٰ ڪنهن ڪم جي شاعري تنهنجي ڪونهي بيڪار ۾ بيڪار تنهنجي شاعري آ خالي منهنجو دماغ پيو وڃي. اهو ڪهڙو مسئلو آ بابا شاعري مون هيڏي توکي ٻڌائي آ شاعري منهنجي بيڪار ڪيئن ٿئي توکي ها هي هڪڙو چڪر منهنجو شاعري بس آخري لفظ منهنجو. خبر آهي سهي توکي شاعري جي. ها ڇا مونکي آئون شاعر ڪونه آهيان ڇا. هي شاعر آهن جيڪي تون لکيو هلين. پوء ڇا آهي هي ڇا آهي بابا هن هن شاعر. دماغ نه خراب ڪر منهنجو ته اٿي هتان. آئون چوان ٿو آخري آخري سٽون هي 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 آخري سٽ آ منهنجي ها آخري سٽ اها آهي ته تنهنجو روز ملڻ منهنجو ساهه ڪڍيو ڇڏي گهوڙا تنهنجو روز ملڻ منهنجو ساهه ڪڍيو ڇڏي. جي تون هڪ دفعو شهباز ملي پئين نه، جي هڪ دفعو تون مون کي ملي پئين ته معنيٰ هڪ دفعو ئي. مرچو تون دماغ نه خراب ڪر منهنجو. ها نه دماغ ۾ ڇا، دماغ تي شاعري توکي ٺاهي ڏيان. يار تون يقين ڪر منهنجو ميٽر شارٽ ٿي ويو آئون توکي اهڙي جڳهه تي وڃي توکي بندوبست ڪندو تون ياد ڪندين. ها بس آخري جيڪو معنيٰ سٽ جيڪا هتي جيڪو هتي مونکي ٻڌاء آئون ڇا لکان. هتي شبر مونکي ٻڌاء ته شاعري. ڪجهه به نه لک ها رڳو جان ڇڏ. ها اڙي يار بس پوء هاڻي بي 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 ته آخري هاڻ هڪڙي سٽ آخري آئون لکان ٿو پوء آئون به وڃان ٿو مونکي ڪم آ صحيح آ نه. ان کان پوء نه آوي آئون هتان ٻڌايان به ٻڌي ڇڏيندوس. نه نه آخري آخري شاعري آ. شاعري شاعر چوي ٿو شاعر چوي ٿو ته مونکي ننڊ اڏامي وئي نيڻن مان مون کي ننڊ اڏامي وئي نيڻن مان. اڳيان سٽ ٻي ته لکانس صحيح هو. تو مان ڌپ اچي ٿي ڇيڻو. ها ها اهو غلط هو. يار تون ڇڏ جان ڇڏ. ها بس. سمهڻ ڏي مون کي مهرباني. نه ٻڌ هڪڙو هڪڙو. الائي ٿئي الائي تنهنجي مون اها بڪواس ٻڌ هڪڙو مون کي هڪڙو آخري آخري اڙي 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 نه يار ايئن ايئن ڪيئن وڃان. آئون ٻڌايان آئون ٻڌي ڇڏيندو. ها مون کي مون کي نه ڇا لاء ٻڌندين. آئون شاعري شاعري آئون انهي لاء پيو ڪريان ته مونکي آئون چوان ٿو ڇا آهي توکي ڇا آهي جهيڙو ڪندين ڇا ها جهيڙو ٿيندو ڇا ها اڙي اڙي هي ڇا اڙي نه اڙي نه اڙي نه اڙي خدا جي کا شهباز توکي بار پوي مونکي ماڪوڙا کائي ويا مون کي کوليو، مون شاعريء تان هٿ کنيو، آئون ڪونه ٿو شاعري ڪريان، رڳو مون کي کوليو.